اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مومنین مسلمین، اڄ دا ساݙا ٹاپک حالت احضار دے وچ کہیں مومن مسلمان اپݨے عزیز و اقارب کوں ݙیکھݨا، اوندی ساݙی ذمہ داری کیا ہے؟ اگر کوئی اپݨے گھر دا بندہ، عزیز و اقارب حالت احضار اچ ہے، تاں ساݙے تے اے واجب ہے کہ اوکوں تنہا نہ چھوڑوں، اساں اوندے قریب قریب رہوں۔ اور نال پہلے ہی اساں اے تہاکوں ݙس کے ونڄوں کہ جیرلے تساں ݙیکھسو کہ کوئی حالت احضار اچ ہے، حالت احضار کہ او ملک الموت کوں ݙیکھ رہی ہے، موت اوندے تے واقع ہووݨ آلی ہے، ہݨ او ساݙے درمیان دے وچوں اٹھدا پئے، یعنی کہ اپݨے سفر آخرت دی طرف رواں ہووݨ آلا ہے۔ ایں حالت اچ جیلے تساں کہیں کوں ݙیکھسو، اے تہاݙے تے واجب ہے کہ اوکوں فوراً تساں اس انداز نال سماوݨا ہے کہ انہاں دے پیراں دے تلوے کعبہ دی طرف ہوون۔ تاں برادران ایمانی، ݙوجھا، اے ساݙے وچ ٻہوں زیادہ عادات ہن جو ایں شے کوں اساں آگاہ کونے۔ ائمہ ہدیٰ علیہم السلام نے تاں ارشاد فرمائے کہ میت دے ارد گرد رہوݨا ہے، لیکن میت کوں ٹچ نہیں کرݨا، اوکوں مس نہیں کرݨا۔ امام رضا علیہ السلام فرمیندن، اس وقت انسان کوں کیا چاہیدا ہے کہ او قرآن دی تلاوت کرے، ذکر الہی بجا لاوے، اور زیادہ توں زیادہ محمد و آل محمد علیہم السلام تے صلوات پڑھے۔ امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمیندن کہ جیلے کوئی مومن مسلمان حالت احضار اچ ہووے، اوندے میت کوں مس کرݨا اے بہت بڑا ظلم ہے۔ او ایویں سمجھے کہ اس انسان کوں جیڑھا حالت احضار اچ ہے، اوکوں قتل کر رہی ہے۔ یعنی کہ اس وقت اوکوں مس کرݨا، ٹچ کرݨا، اوندے سینے تے یا وجود دے کہیں عضو تے ہتھ رکھݨا، اے بہت بڑا ظلم ہے۔ اس میت کوں بڑی تکلیف ہوندی ہے۔ او بابے دا میت ہووے، جوان بیٹے دا میت ہووے، جیڑھا حالت جاں کنی دے وچ ہووے، خدارا اوندے دور دور رہوݨا ہے۔ اس وقت رووݨ تے قابو پاوݨا ہے۔ اس وقت رووݨا نہیں۔ یقیناً اگر والد مر رہیا ہووے، بیٹا یا عزیز و اقارب، اچھا دوست، انسان کوں بڑی تکلیف ہووݨی ہے۔ اپݨے درد کوں پی ونڄݨا ہے، صبر کرݨا ہے، اوندے واسطے سوچݨا ہے، قرآن دی تلاوت کرݨی ہے، سورہ یاسین دی زیادہ تلاوت کرݨی ہے، دعائے عدیلہ دی زیادہ تلاوت کرݨی ہے۔ کوشش کرݨی ہے جے تئیں او میت خود پڑھ سڳدے اوکوں پڑھاؤ، اگر نہیں پڑھ سڳدا تاں ہݨ اوکوں سݨاؤ۔ تاں برادران ایمانی، ایں شے کوں اساں بہت زیادہ، اگر بسا اوقات اساں ݙیہدے ہیں، جیلے کہیں دی جیند نکلدی پئی ہوندی، او تڑپدا ہے، تے امام رضا علیہ السلام ارشاد فرمیندن، اوکوں تڑپݨ ݙیو۔ اوکوں تساں اے نہیں ݙیکھݨا بھئی تساں اوندے تے کوئی اوکوں پکڑ گھنو تاکہ او تڑپ نہ سڳے۔ کہیں دی روح بڑی سختی دے نال قبض ہو رہی ہے، بس تہاݙے تے اتنا ہے، اوندے تے ترس کر سڳدے ہو۔ اوں جگہ تے اوندے میت کوں لے ونڄو، جیڑھی جگہ تے او مصلیٰ وچھا کرے، اوں رب بے نیاز کوں سجدہ کریندا، نماز پڑھدا ہا۔ اوں جگہ تے ایویں سماوݨا ہے کہ اوندے پیراں دے تلوے کعبہ دی طرف ہوون۔ برادران ایمانی، اے ساݙے تے ذمہ داری ہے، ساݙے تے واجب ہے، اور بہت زیادہ ذمہ داری ہے۔ اساں نے ائمہ ہدیٰ علیہم السلام دے اسمائے گرامی دی تلاوت کرݨی ہے۔ اوں مرݨ والے کوں ݙسݨا ہے، کیونکہ اس وقت اے شیطان پلیت، اے بہت بڑے لشکر کوں لے کرائیں، اے ہر مرݨ والے دے دل تے حملے کریندے، وسوسے پیندے، خدا کول ہٹاوݨ دی کوشش کریندے۔ اوندی اے کوشش ہوندی ہے کہ ایندا خاتمہ بالایمان نہ ہووے۔ تاں برادران ایمانی، اساں اوکوں ݙسݨا ہے، مردے ٹائم علی المرتضیٰ تیرا امام ہے، اوندا ٻچڑا حسن و مجتبیٰ تیرا امام ہے، زہرا دا غریب تے مسافر ٻچڑا حسین مولا تیرا امام ہے۔ بالترتیب اساں تمام ائمہ علیہم السلام دے اسمائے گرامی اوندے سامݨے تلاوت کرݨے۔ اوکوں نال اے ݙسݨا ہے، جنت اور جہنم کولوں اوکوں متنبہ کرݨا ہے کہ اگر اللہ دے ملائک اے حکم گھن کے آون جو توں جنتی ہیں، توں آکھیں سلمنا و صدقنا، اے قبول کرݨا ہے۔ اوندے چوں و چراں دی تیکوں اجازت نہیں، نہ تیرے اختیار دے وچ ہے۔ تاں برادران ایمانی، اساں کوشش کرݨی ہے، جیڑھے ائمہ ہدیٰ نے ساکوں تعلیمات فرمائین، ساکوں ݙسائین، کہ میت دے سامݨے قرآن دی تلاوت کرݨی ہے، ذکر خدا کرݨا ہے، سورہ یاسین دی تلاوت کرݨی ہے، دعائے عدیلہ دی تلاوت کرݨی ہے، ائمہ ہدیٰ علیہم السلام دے اسمائے گرامی دی تلاوت کرݨی ہے، اور اوکوں ݙساوݨے، جنت اور جہنم کول آگاہ کرݨا ہے، خالق اکبر دی صفات اوندے سامݨے بیان کرݨی ہے، رب دی بے نیازی اوندے سامݨے بیان کرݨی ہے، اوکوں لائق حمد ہے، اوکوں اے اساں سݨاوݨے۔ اچھا، جیلے اوندے جسم دے وچوں روح پرواز کر ونڄے، اساں سارے جتنے رشتہ دار ہیں، ساݙے تے اے واجب ہے کہ ہݨ اساں اوندیاں اکھیں بند کروں، اکھیں تے ہتھ ݙیوں اور اوندے منہ کوں بند کروں، تاکہ ٹھوڑی کوں لا کریں اے سر دے پچھلے والے حصے تے اساں ہک پٹی نما کوئی شے ٻدھ ݙیوں، تاکہ اوندا منہ بند ہو ونڄے۔ اوندے ہتھاں کوں اوندے پہلوواں دے نال رکھ ݙیوں، تاکہ سدھے کر ݙیوں۔ اوندے پیر جان نکلݨ توں بعد اے کم کرݨا ہے۔ خدارا جیلے او حالت احتضار اچ ہووے، اوندے ہتھاں کوں ٹچ نہیں کرݨا، اوندے پیراں کوں ٹچ نہیں کرݨا، اوندے سینے دے اتے آ کے ڈھہے نہیں پووݨا، اوکوں مس نہیں کرݨا، اوندے چہرے کوں ہتھ نہیں لاوݨا، اوندے تے ترس کرݨا ہے۔ اور جتنے لوگاں تے اس وقت، مرد یا عورت ہے، غسل واجب ہے، تاں اوکوں چاہیدا ہے جان کنی دی حالت دے وچ او میت کول دور رہوے، چاہے کمرہ ہے او کمرے چوں نکل ونڄے، ہال ہے او ہال چوں لڳا ونڄے۔ اوکوں چاہیدا ہے اگر ویڑھا ہے ٻہوں وݙا تاں اوکوں چاہیدا ہے دور چلا ونڄے، اوں میت دے قریب او لوگ رہون جیڑھے پاکیزہ ہن، تاکہ او قرآن دی تلاوت کرن، او ذکر خدا کرن۔ اللہ رب العزت محمد و آل محمد علیہم السلام دے صدقے تہاݙا اور میں بندہ حقیر دا اللہ خاتمہ بالایمان کرے، اور اے تمام مراحل اللہ ساکوں نصیب کرے۔ جیلے ساݙا جان کنی دی حالت ہووے، ساݙے ورثاء ساکوں قرآن سݨاون، ساکوں ائمہ ہدیٰ دے اسمائے گرامی دی تعلیم ݙیون، دعائے عدیلہ ساکوں نصیب ہووے، اور محمد و آل محمد تے لوگ درود پڑھ رہے ہوون، اور 14 دی اساں زیارت کر رہے ہوں، اور اللہ ساکوں جنت ݙکھا رہیا ہووے۔ تاں برادران ایمانی، تمام مسلمان، تمام مومنین مومنات، مسلمین مسلمات کوں اپیل ہے کہ میں بندہ حقیر کوں اور میری پوری فیملی کوں، اہل و عیال کوں اپݨیاں دعائیں اچ ضرور یاد رکھو۔ والحمد للہ رب العالمین۔